ڪاڏي ڪاڏي مئا؟ نڪرو هتان، غلام گهر ۾ ناهي. اسان کي خبر آهي ته غلام هتي ناهي. جڏهن خبر اٿو ته غلام گهر ۾ ناهي ته پوء هتان نڪرو. مان چوانء ٿو وات نه هڻ. راڻا. جي ادا. اهو ته وات بند ڪر. هائي هائي بس هن مهل ئي وات بند ٿو ڪيانس. ها. نوي ٿي نڀاڳي ڪنهن جاء جي بيجي. اما. اما جي سڪي چئي ٿو. او دا ربن يار مائي ته سڪتي ۾ اچي وئي. هاڻي جيڪو حڪم ڪر. او دا راڻا. جي ادا. ادا يار مان ته هاڻي اتي ئي آهيان. تون اهو ڏنڊو کڻي وڃي نڀاڳي کي ٻاهريان تڙي اچ. جيئن ادا گدڙ کي ڊوڙائيندا آهن نه ته هو پنهنجي گر جو رخ ڪندو آهي. ادا ربن يار اهو ٻاهريان تڙڻ وارو ڪم تون وڃي ڪر. مون کي هتي ڇڏي وڃ. ڇو؟ ڇو؟ تون غلام کان ٻاهريان ڊڄين ٿو ڇا؟ يار مان غلام کان ڊڄان ڪونه ٿو پر تون هتي هوندين نه هي ڪٻري توسان ٽرڪو ڪندي. ان جي ڪري اسان ٻئي پاڻ ۾ چونپون ملائي پوء وري پيار جون ڪچهريون ڪنداسين. هن جي شڪل مون کي وڻي ٿي. وري مون کي چوي ٿو ته مان توسان پيار ڀريون ڳالهيون ڪندس. ٺيڪ آهي ادا، تون سنڀال هن ڪٻريء کي، مان ٻاهران وڃي هن ڪانء کي تڙي هيڏي وٺي ٿو اچان، ٺيڪ آ؟ سهڻا سائين، پيار ڀري چانهه جي پيالي ملندي يا وري وڃائي مڙڪو؟ ڪيان ٿي چانهه، ڇتو نه ٿي. اهڙو رعب ته منهنجو مڙس به نه ڪندو آ منهنجي مٿان. هيڏي ڪر ته مان انهن کي ڏسان. هنن کي ڏسڻ لاء منهنجون اکيون سالن کان سڪن پيون. نه ادا نه. هن کي هٿ نه لائجانء. هٿ نه لايان؟ پر ڇو؟ ڇو؟ هن کي کولجانء نه. هن ۾ لالچ دفن ٿيل آهي ۽ کولڻ سان هوء لالچ ٻاهر اچي ويندي. پوء توکي گڏهه ٺاهيندي ۽ تنهنجي مٿان چڙهي ويهندي. توکي پنهنجي سواري ٺاهيندي. ڀائو، هن ۾ لالچ جو نانگ آهي. جيڪڏهن هن کي کوليندين نه ته ڏنگجي ويندين. مون گهڻن نانگن جون منڍيون چٿي ڇڏيون آهن. هيڏي ڪر. نه ادا! هن تي قابو مان ئي پائي سگهندس، ٻيو ڪو به نه. جيڪڏهن تو هن ۾ هٿ وڌو نه ته واعدي خلافي ٿي ويندي. جيڪڏهن هي لالچ جو نانگ ڦڻ ڪڍي ميدان ۾ آيو نه. ته پوء اسان سڀ جا سڀ ڏنگجي وينداسين. هي جٿي آهي، انهي کي اتي ئي رهڻ ڏي. هن نڀاڳي کي وري ڇا ٿي ويو آهي؟ اهو مون کي ڏسي ڊرامو ڪري پيو، پر اهو ڊرامو مان هلڻ ڪونه ڏيندس. واعدي مطابق زمين جا پئسا اسان سڀنين ۾ برابر ورهائبا. جي دوکو ٿيو ته پوء جيئن سمجهو ٿا. شايد توهان کي خبر ناهي، ڪميڻا ٻيا به گهڻا، پر خيرو جي ٻوٽي. ٻي آ ٻي. روزيون ٻوٽيون ٻوٽيون ڪري ڪتن کي ته مان کارائيندوسين. صرف هڪ دفعو ڪاغذ منهنجي هٿ ۾ اچن. تون شايد نه ٿو ڄاڻين ته دلاور اهو ئي کپر نانگ آ، جنهن نانگن جي پير گوگي جمع کي جم ڏئي. جنازو بڻائي ڇڏيو. توکي ڪيترا ڀيرا روڪيو آهي ته ان باري ۾ مون ڏي فون نه ڪندو ڪر. جيڪي به ڳالهيون هونديون نه روبرو ڪنداسين. ملاکڙو اڃا هاڻي مچيو آهي ۽ تون منهنجو ٺهيل ڪم ڊاهيندين ڇا؟ ۽ ها هاڻي ٻيهر مون ڏي فون نه ڪجانء. تمام جلد مان تو وٽ هوندس. وٺاڻي بيگم. جي چوا سائين. مان اوطاق تي وڃان پيو. ٿي سگهي اتان پوء مان شهر نڪري وڃان. جيڪڏهن توهان جو ڪو ڪم آهي ته مون کي ٻڌائي ڇڏيو. نه سائين نه، منهنجو اهڙو ڪو به ڪم ناهي. مان ڏسان پيو ته تون حجاب کان ڪم پئي وٺين. سائين توهان سان ڪهڙو حجاب آ؟ ڪو ڪم ٿيو ته مان توهان کي ئي ٻڌائيندس. پنهنجو خيال رکندي ڪر. پنهنجي خيال کان وڌيڪ ته هاڻي مون کي تنهنجو خيال رکڻ گهرجي. ڪنهن جو خيال رکندي جيجا؟ ڇوٽو ڪمال سائين جو، ڇو ته هو هاڻي منهنجي زندگي جو ساٿي آ ۽ مون تي فرض ٿو بڻجي ته مان ان جو وڌ مان وڌ خيال رکيان. وڏي جيجا به اهو ئي چوندي آهي. هو وڏي سائين جو وڌ ۾ وڌ خيال رکندي آهي. پوء پاڻ ۾ هو ڏاڍا خوش هوندا آهن. ها ڇوٽو، جيڪڏهن خوش رهڻو آهي ته پوء هڪ ٻئي جو خيال ته رکڻو پوندو نه. تنهنجو چهرو ڊيڄارڻ وارو آهي. پر تنهنجون ڳالهيون ڀليون آهن، ان ڪري مان ناهيان ڊڄندو. ها؟ منهنجو چهرو ڇا ايڏو خراب آ جو تون مون کان ڊڄين ٿو؟ نه نه جيجان، اهو ڊڄارڻ وارو چهرو نه، جنهن مان خوف ٿئي، پر تون رعب واري آهين. رعب واري؟ ها جيجان، تون وڏي رعب واري لڳندي آهين، تون ته واقعي جيجان آهين. ٺيڪ آ، هاڻي مان نقاب پائيندس، پوء توکي ڊڄ نه لڳندو، ٺيڪ آ؟ تون ائين ئي سهڻي لڳندي آهين، نقاب نه پائيندي آهين جيجان.